أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آئے ہم قرآن مجید پارہ نمبر 1 سورۃ البقرہ آیت نمبر 123 اور 124 کی مشق کرتے ہیں. وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا عَدْلٌ وَلَا تَنْفَعُهَا شَفَاعَةٌ وَلَا هُمْ يُنصَرُونَ. وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ. وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا عَدْلٌ وَلَا تَنْفَعُهَا شَفَاعَةٌ وَلَا هُمْ يُنصَرُونَ. وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ. واو زبرتا وتا زبرتا وتا قا پیشوا قوتقو یا زبر وا یوم میم زبر لام مل یومل لام زبر الف لا یوم لا تا زبر جیم تج زا زیری یا زی تجزی نون زبر فا نفس سیندو پیشن نفسن عین زبر نون ان نون زبر فا نف ان نفس سیندو زرسن ان نفسن شین زبر یا شی حمزہ زبر وا او شی او واو زبر وا لام زبر الف لا ولا یا پیش قاب یق با زبر با یق با لام پیش لو یقبلو میم زیر نون منہا زبر الف ہا منہا عین زبر دال عد لام پیش والو عدلو واو زبر وا لام زبر الف لا ولا تا زبر نون تن فا زبر فا تن فا عین پیش او تن فا ہا زبر الف ہا تن فا شین زبر شا فا زبر الف فا شفا عین زبر آ شفاع تا پیش واتو شفاعتو واو زبر وا لام زبر الف لا ولا ہا پیش میم ہم ولا ہم یا پیش نون ین سواد زبر سوا ین سوارا پیش وارو ین سرو نون زبر نا ین سرون واو زبر وا الف زر ای و ای ذال زیر با ذب و ای ذب واو زبر وا الف زر ای و ای ذال زیر با ذب و ای ذب تا زبر تا و ای ذب تا لام کھڑی زبر لا و ای ذب تلا الف زیر با ابرا کھڑی زبر را ابرا ہا کھڑی زیر ہی ابراہیم میم زبر ما ابراہیم را زبر با رب با پیشبو ربو ہا الٹا پیشو ربو با زیر بی کاب زبر کا بی کا لام زیر لی بی کلی میم کھڑی زبر ما بی کلمات آدو زیر تین بی کلماتین
فا زبر فا الف زبر آ فا تا زبر میم تم فأتم میم زبر ما فأتم ہا پیش ہو ہا پیش نون ہن فأتمہن نون زبر نا فأتمہن قاف زبر الف قال لام زبر لا قال الف زیر نون ان نون زیر یعنی انی جیم زبر الف جا ہم عین زیر اجاعی لام پیشلو جاعلو کاف زبر کا جاعلو کا لام زیر نون لن نون زبر الف نا للناسی زیر سی للناسی الف زیر میم زبر الف ما امام میم دو زبر من اماما قاف زبر الف قا لام زبر لا قال واو زبر وا میم زیر نون من ومن ذال پیش را ذر را زیر یا ری ذری یا زبر یا ذریہ تا زیر یا تی ذریتی قاف زبر الف قا لام زبر لا قال لام زبر الف لا یا زبر یا لا یا نون زبر الف نا لا ینا لام پیشلو لا ینالو عین زبر ہا دال زیر زوا دل عین زبر ہا دال زیر زوا دز دز زواد کر زبر زا دز زوا لام زلی دز ظالم میم زیر یامی دز ظالمین نون زبرنا دز ظالمین واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين آیا ہم ان دونوں آیتوں کی تلاوت کریں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے.